बिस्मिल्लाहिर रहमानिर रहीम रब्बि इश्रह ली सदरी व यस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली। नन ज़मंगा टॉपिक दे फ्री रेडिकल मंग बवाई ची फ्री रेडिकल सतावई द फ्री रेडिकल फॉर्मेशन बवायु और सर रिलेटेड टर्म बवायु द फ्री रेडिकल सर अवल बसर राजू फ्री रेडिकल ला फ्री रेडिकल दावल पसर डिस्कवर करे फ्री रेडिकल मोज़ेस गोमबर्ग दफा 1900 के फ्री रेडिकल डिस्कवर करे और हाँ फ्री रेडिकल चो नो दागनुमो ट्राइफिनाइल मिथाइल फ्री रेडिकल बदे के जमंग सर कार्बन दे प कार्बन बानी फ्री रेडिकल दे जमंग सर स्ट्रक्चर दे ट्राइफिनाइल फ्री रेडिकल ट्राइफिनाइल मिथाइल फ्री रेडिकल ची दफा 1900 के द टोल नावल पर सर द फ्री रेडिकल डिस्कवर शो या जमंग सर द फ्री रेडिकल डिफिनीशन दे अगर डिफिनीशन जमंग सर दे एटम आर ग्रुप ऑफ एटम जमंग सर एटम या द एटम ग्रुप ची फहागे सरा पोजेसिंग ऑड या अनपेयर्ड इलेक्ट्रॉन अनपेयर्ड नंबर ऑफ इलेक्ट्रॉन एटम या ग्रुप ऑफ एटम ची रागे सर अनपेयर्ड या ऑड नंबर ऑफ इलेक्ट्रॉन इन वागे तमंग फ्री रेडिकल वायु अनपेयर्ड इलेक्ट्रॉन ची आगे तमंग सर पेयर्ड नहीं लक 2 शो 4 शो दा तमंग सर पेयर्ड दे और दे तमंग इवन नंबर वायु नुची जमंग सर ऑड नंबर ऑफ इलेक्ट्रॉन या अनपेयर्ड इलेक्ट्रॉन नो आगे तमंग सवायु फ्री रेडिकल वर्ता वायु वस्को पीरियोडिक टेबल के मंगो गुरु यो ग्रुप नंबर 1 दे पदी ग्रुप नंबर 1 के चिकम एलिमेंट दी दागुई सर वैलेंस शेल के यो इलेक्ट्रॉन दे प ग्रुप नंबर 3 के चिकम एलिमेंट दी दागुई सर वैलेंस शेल के 3 इलेक्ट्रॉन दी प ग्रुप नंबर 7 के चिकम एलिमेंट दी दागुई सर वैलेंस शेल के 7 इलेक्ट्रॉन दी और प ग्रुप नंबर 5 के चिकम एलिमेंट दी दागुई सरफ ऑफ वैलेंस शेल की 15 इलेक्ट्रॉन दी नो दा हम 8 नंबर दी और मंगर फ्री रेडिकल डिफिनीशन हम दाओ को चिहागा एटम या ग्रुप ऑफ एटम चिरागुई सरफ वैलेंस शेल के 8 नंबर ऑफ इलेक्ट्रॉन या अनपेयर्ड इलेक्ट्रॉन नो आया पीरियोडिक टेबल के चिकम ग्रुप 1 दे ग्रुप 3 दे ग्रुप 5 दे ग्रुप 7 दे तम फ्री रेडिकल वेले शो कने शोइले नो कला ची मंग द एक्सप्लेनेशन को द फॉर्मेशन को दागे नो रुस मंग द खबर अस दको आया दगे तम फ्री रेडिकल वेले शो कने को वेले शो वेले वर्त वेले शो कने शो वेले नो वेले वर्त नि शो वेले वसे कोई मंगर आजू रिप्रेजेंटेशन ला द टोल नावल पोस्टर ची फ्री रेडिकल रिप्रेजेंटेशन संग कीगी नो मंगवायु ची रिप्रेजेंटेड बाय डॉट फ्री रेडिकल बमंग रिप्रेजेंट को पदे डॉट बांदी कम ची जमंग सर दा डॉट दे पदे डॉट बांदी बमंग फ्री रेडिकल ची दे दा बमंग रिप्रेजेंट को वस पर डॉट फकम जी बांदी नो ओवर द सिंबल ऑफ एलिमेंट मंगर एलिमेंट सिंबल वेले ची एलिमेंट मंग जाहिर ओ प सिंबल बांदी पाग सिंबल बांदी बला पासा दा डाडी और दल दगे डिफरेंस जमंग सर दा रे जमंग सर दा क्वेश्चन हम रात ले ची रेडिकल प फ्री रेडिकल के सफर रखते नो रेडिकल हम जमंग सर प एटम या ग्रुप ऑफ एटम बांदी बला पासा चार्ज पर रेडिकल की और फ्री रेडिकल मंगा गई तो वायु चे एटम या ग्रुप ऑफ एटम बांदी बला पासा चार्ज नहीं पदी बांदी बस सही ढाट बई एग्जांपल इज अमंग सरा दादे हाइड्रोजन फ्री रेडिकल क्लोरीन फ्री रेडिकल और द शांति मिथाइल फ्री रेडिकल दग जमंग सरा फ्री रेडिकल शो ची फ्री रेडिकल मंगा रिप्रेजेंट को पसवांदी और द फ्री रेडिकल एग्जांपल शो उस फॉर्मेशन फ्री रेडिकल जमंग सरा जोड़ी की संगा जमंग सरा यो CH4 यो मॉलिक्यूल ले CH4 ची दे तमंग मीथेन वायु या वर तमंग मार्च गैस वायु कला ची लाइट राशि द दे कार्बन सर वैलेंस शेल के सलोर इलेक्ट्रॉन दी यो दादे यो दादे यो दादे यो दादे देवजन स्टेबल कई दा कार्बन प ऑक्टेट रूल बांधी ची पखपल वैलेंस शेल के दसर अते इलेक्ट्रॉन पुरुष दा कार्बन रावल के खपल दा इलेक्ट्रॉन दा हाइड्रोजन द इलेक्ट्रॉन सर शेयर की खपल दा इलेक्ट्रॉन नवाली डबल हाइड्रोजन द इलेक्ट्रॉन सर शेयर की दक शांति बल दा इलेक्ट्रॉन नवाली डबल हाइड्रोजन द इलेक्ट्रॉन सर शेयर की और दा इलेक्ट्रॉन नवाली डबल हाइड्रोजन द इलेक्ट्रॉन सर शेयर की वस चिकल लाइट राशि पदे बंदे वो लगी कल चिरा बाण मातीगी नो बाण दे सो वजो न मातीगी आगा फिंजा वजी दी चिरागे ना बाण मातीगी इंशाल्लाह पागे बने मंगे यो शॉर्ट वीडियो जोड़ो कि बाण द सर वजी न मातीगी पकम तरीका बांधे मातीगी आगे तबिया मंग सनु वायु नो कल चि लाइट रा एनर्जी राशि लाइट राशि पदे बंदे वो लगी नो यो बाण जमंग सर मातीगी द लाइट द वजी न चिकल लाइट राशि पागे बंदे वो लगी नो द इलेक्ट्रॉन जमंग सर एनर्जी गेन की और कल चि द इलेक्ट्रॉन एनर्जी गेन की द द्वान इलेक्ट्रॉन नो दी वाइब्रेशन शुरू की
د سټیم پورې دی وایبریشن کوي. وایبریشن بیا دوه قسمه کوي، ما لیکلي دي چې یو زموږ سره هاریزنټل وایبریشن دی کوي او یو وایبریشن چې دی نو هغه ورټیکل وایبریشن کوي. خو مطلب دا چې د سټیم پورې وایبریشن کوي او د کم ټیم پورې چې وایبریشن کوي هم دغه ټیم ته موږ انډکشن پیریډ وایو. نو دا کوېسچن هم زموږ سره په سیلوز بیس باندې راتلی شي چې انډکشن پیریډ موږ څه ته وایو. نو انډکشن پیریډ زموږ سره هر هغه پیریډ دی په کوم کې چې باڼ ماتېږي نو باڼ نه ولګي الکترون انرژي ګین کوي او غیر وجه نه وایبریشن کوي او دغه وایبریشن زموږ سره دوه قسمه کوي. نو د انرژي د وجه نه دا باند چې بریک ډاون شو دې ته موږ فوټولایسیس وایو. اوس باند دوه قسمه ماتېږي، په دې کې زموږ سره داسې شوې ده چې کله دا باند مات شوی دی باند د انرژي راغلی دی او د الکترون انرژي اغستې ده، نو هایدروجن خپل الکترون اغستی دی او د کاربن خپل الکترون اغستی دی. نو زموږ سره هایدروجن فری ریډیکل جوړ شوی دی او بل زموږ سره CH3 فری ریډیکل میثایل فری ریډیکل جوړ شوی دی. نو دا خبرې به وروسته کوو چې باند چې کله ماتېږي نو یا خو دواړه الکترون یو اټم الي او یا یو الکترون یو اټم الي او بل الکترون بل اټم الي. دا خبره چې دا بل لګ لاست کې وکړو. خو دلته کې زما سره چې کوم جوړ شوی دی میثایل فری ریډیکل دې ته موږ 7 الکترون سیستم وایو، ځکه چې دوی دلته کې خپل اکټیټ الکترون اکټیټ کمپلیټ کړي او اته الکترون کمپلیټ کړي. دلته کې که تاسو راشئ وګورئ و الکترون دی ورسره نو دې ته موږ 7 الکترون سیستم وایو. بل دا چې د دې یو الکترون کم شوی دی دوی دلته کې شیرینګ کړي او کویلنټ باندې جوړ کړي او اوس دلته کې دا باند مات شو نو هایدروجن خپل الکترون د ځان سره واغستل. نو کله چې هایدروجن خپل الکترون د ځان سره واغستل نو په دې کې الکترون ډیفیشن شو، دا زموږ سره الکترون ډیفیشن شو. بل دا ایکستریملی ریاکټیو دی. دا خبره تاسو ته ما کړې وه چې کله ګروپ نمبر 1 دی یا 3 دی یا 5 دی یا 7 دی هغې سره خو 8 نمبر اف الکترون دی دا پری ریډیکل دی که نه دي. دلته کې دې الکترونو انرژي اغستې ده. اوس چې کوم دا پری ریډیکل الکترون د میثایل سره دی یا د هایدروجن سره دی دا به خامخا د چا سره باند جوړوي. دیو په داسې فارم کې نشي پاتې کېدی ځکه چې دا خو ایکسټریملی ریاکټیو دی. دیو به خامخا د چا سره ریاکشن کوي او ځان به سټیبل کوي. نو ځکه موږ وایو چې هغه زموږ سره پری ریډیکل نه دي، ځکه چې پری ریډیکل خو موږ وایو دی ته چې کله الکترون راولګي شیرینګ وشي او د شیرینګ نه وروستو بیا را باند مات شي او هر یو اټم خپل الکترون د ځان سره واپس ویسي او هغې سره انرژي. نو کم چې ګروپ نمبر 1 دی یا 3 دی یا 5 دی یا 7 دی نو هغې سره خو انرژي نشته نو هغه فری ریډیکل نه دی. دا چې دی دا الکترون ډیفیشن دی ایکسټریملی ریاکټیو وي. بله خبره دا ده چې دې ته موږ ریاکشن انټرمیډیټ وایو. انټرمیډیټ موږ همیشه مینځ ته وایو. انټرمیډیټ موږ مینځ ته وایو. انټرمیډیټ زموږ سره کله چې موږ یو ریاکشن کوو زموږ سره پراډکټ جوړو نو په دې کې زموږ سره انټرمیډیټ والا پراډکټ جوړ شي چې هغه انټرمیډیټ نه بس زموږ سره فائنل پراډکټ جوړیږي. نو زموږ سره دا چې ریاکشن انټرمیډیټ دی. بل دا چې دا پیرا میګنیټیک ان نیچر دی د CH3 فری ریډیکل CH3 فری ریډیکل یا میثایل فری ریډیکل چې دی نو دا زموږ سره پیرا میګنیټیک ان نیچر دی. نو پیرا میګنیټیک ان نیچر څه ته وایو؟ ما دلته کې لیکلي دي paramagnetic موږ وایو چې attracted to an externally applied magnetic field. دا ما لیکلی دي attracted to an externally applied magnetic field. چې کله موږ دې ته د بهر نه magnetic field اپلای کو هغه ځان ته اټریکټ کوي نو هغې ته موږ paramagnetic وایو. نو دا به paramagnetic in nature. ما ویلو چې دا باند بریکینګ چې دی دا په دوه قسمه باندې دی. یو زموږ سره هومولایسیس دی، یو زموږ سره هیټرولایسیس دی. د هومولایسیس ته موږ هومولایټیک کلیویج هم وایو او هومو موږ څه ته وایو؟ هومو موږ وایو سیم ته او لایسیس موږ وایو سپلیټینګ ته یا بریک ډاون ته. چې کله زموږ سره باند په داسې طریقه باندې مات شي چې په هغې کې شیرینګ شوی او هر یو اټم خپل الکترون د ځان سره ویسي نو هغه زموږ سره هومولایسیس یا هومولایټیک کلیویج دی یا هومولایټیک فیجن دی. بیا زموږ سره هیټرولایسیس دی. هیټرولایسیس موږ څه ته وایو؟ هیټرولایسیس موږ وایو چې دا شیرینګ اپ الکترون دا یو اټم والی د هغې الکترون نیګیټیویټي سی وای او هغه دا شیرینګ اپ الکترون چې دی یو اټم والی نو کم اټم چې الکترون والی په هغه باندې نیګیټیو چارج راشي او کم چې الکترون لاس کې په هغه باندې پازیټیو چارج راشي نو دې ته موږ هیټرولایسیس وایو یا ورته هیټرولایټیک کلیویج وایو یا ورته هیټرولایټیک فیجن وایو. نو دا زموږ سره فری ریډیکل چا ډسکور کړی
پری ریډیکل کله ډیسکور شو د پری ریډیکل ډیفینیشن سره او بیا پری ریډیکل فارمیشن څنګه دی او په پری ریډیکل او په ریډیکل کې فرق څه دی.